کرو عبادت صلوات سارے پڑھو بارے دیگر صلوات سارے پڑھو اپنے اپنے گناہوں دی بخش واسطے کا بند کر کے صلوات پڑھو اللہم صلی علی محمد وآلہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن تے لانت شمر ملعون تے لانت ہر مجلسی چادران ہاں جیڑا بندہ شمر تے لانت کریندہ ہے علی دی وڈی دھی راضی ہوں دی سارے آکھو شمر ملعون تے لانت شمر ملعون تے لانت بے شمار لانت ہزار بار لانت توڑ قیامت ریلانت نصیب ہو بس صلوات سارے پڑھو سخی امام حسین بادشاہ دی ذات تے دے تُسا ناراض نہ ہو تو تھوڑی تھی تھے کہ آ جاؤ تاکہ ماحول بن جا سی تے وطن تے سونے جی پیا سدا کر لویے تے صلوات اچی جکی ہوں تُسا ہی پڑھنی ہوں لاہور تو ان بندے نہیں آنے نا صلوات سارے پڑھو اچی آواز نال اللہ تونوں اس پاک ذکر صدقہ تو انہوں کہندہ محتاج نہ کرے بانیاں ہندہ ویڑا وستہ روے مولا کائنات اس پاک ذکر صدقہ اللہ توڑے گھرن تے رحمتہ ناظر فرماوے علی بادشاہ دا خالق اس پاک ذکر صدقہ تو سہلالی موالی شیعہ سنی سادات غیر سادات جتنے قدمہ تو ٹو رائے ہو اللہ توڑے ٹو رائے قبول تے منظور فرماوے بمہ زاکرین دی پڑھائی میں حقید ریپٹی میرا وارث حجت قیم آل محمد اپنے پاک دربارے قبول تے منظور فرماوے او ویڑے او جائیں او تحصیل او ضلعے او گھر آباد روین جتھاں زہرات شریف پتر ذکر ہوندے صدا جیو صدا یو ذکر نصیب ہوئے اپنی اپنی دعاواں دی قبول دی خاطر ہاتھ چھوڑ کے باواز بلند صلوات پڑھو اجازت نہ وطن والے نوکری شروع کریے سخی امام حسین الوسطی رکھے ایک مومن مرد کو آکھیا میں اے مفت دا فائدہ چایا کر ایک مومن مرد کو آکھیا میں اے مفت دا فائدہ چایا کر ایک مومن مرد کو آکھیا میں اے مفت دا فائدہ چایا کر اسے وقت کو زندگی اہ دے ہن نا ایمیں وقت ونیایا کر بولے آئے مہربانی کرے ایک مومن مرد کو آکھیا میں ایک مومن مرد کو آکھیا میں اے مفت دا فائدہ چایا کر اسے وقت کو زندگی اہ دے ہن نا ایمیں وقت ونیایا کر بھائی غم نال بھری کائنات دے وچ توں بالکل نہ گھبرایا کر جداں دکھ دنیا دے وہڑ ونجن توں مجلس وچ ٹر آیا کر جداں دکھ دنیا دے وہڑ ونجن توں مجلس وچ ٹر آیا کر تے اے مشورہ مفت زمار دے ہی تھی پل وچ مسئلے حل ویسن شبیر غریب کو روگن سے تیرے سارے دکھڑے ٹال ویسن شبیر غریب کو روگن سے وطن آلے ہوں شبیر غریب کو روگن سے تیرے سارے دکھڑے ٹال ویسن دکھڑے تا ٹال ویسن پر میرے مہربانوں میرے وطن سرداروں ایک شرط ہے او شرط کیڑی ہے پہلے سجدہ کرچا مالے کو پہلے سجدہ کرچا مالے کو تیرے ستے لیک جگا گنسی شبیر کو روکے ماتم کر من اپنی منزل پا گنسی شبیر کو روکے ماتم کر من اپنی منزل پا گنسی پر بخشیدہ فکر زمار نہ کر تو دیکھیں اثر دعا گنسی اتے مہر جو ہوئی مخدومان دی تے کوئی کہانجوی بچوا گنسی اللہ تنہوں ہستہ رکھے سین دی ذاتی اچھی والا صلوات سارے پڑھو نہیں نہیں سر دیوی نہیں مہربانی کرو صلوات سارے پڑھو اچھی آواز دینا رہا اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم اللہ هلا خمام اللہ ایم قرآن دی ابتدا تے سلوان حالاتا مذکورا بلند آواز نال صلوات ویطعمو نطعام ولا حبه مسکین واسیرا بلند آواز نال صلوات بسم اللہ الرحمن الرحیم الحسن والحسین سیدا شباب اہل جنہ بلند آواز نال صلوات اللہ تنہوں ستا رکھے اللہ سے ذکر صدقہ تنہوں کہیں دا محتاج نہ کرے اللہ توڑے گھران تے رحمتہ نظر فرماوے مالک دنیاوی مصیبتان دکھان تقریفتوں مالک تنہوں امان تو پنہا دے بھی محبت نال سلوات سارے پڑھو بلند آواز نال نہیں سلوات سارے پڑھو اللہ توڑا بھلا کرے مدینہ مکہ دا کوئی نہیں رہا مدینہ مکہ دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا مدینہ مکہ دا کوئی نہیں رہا چاچا ضرور ایڈی سردی بھی کائی نہیں تے لوئی بھی ساٹھتے بیٹھے فرانتے تے مرض دیئے بات مدینہ مکہ دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا مدینہ مکہ دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا زوار کربل سڈا کے نو لکھ یزیز ٹکے دا کوئی نہیں رہا اللہ توڑا بھلا کرے امام حسین تنوستہ رکھے اے وطن ہے تے وطن دے ذاکر بھا میں جیڑے ہی پڑے ونجے نا تے مجمل دی اپنی مزد مردی جون دیو جو فیصلہ کر دے ون لیکن بادشاہ امام حسین دے ممبر ہے اے او ممبر ہے نبیان دے ممبر ہے تے نبیان بھی اے زینت نہیں ملی جیڑے جناب نے ملی ہے نبی بھی سکتے ٹورین پر میں اربانہ طول نہ کرونیا میں جناب نے قصیدہ سونا ہوا ہی قصیدہ سلوات سارے پڑوچی آواز نال کوفے دا شہرے کوفے دا شہرے ایک دکاندارے جیندہ نامی سمتے مارے کوفے دا شہرے ایک دکاندارے جیندہ نامی سمتے مارے ایڈا حبدارے ایڈا پریشتارے جیندہ نال علی نو پیارے اللہ توڑا بھلا کرے بابا جی دعا کرے جی مر گزارنی دے ہوت جیندہ نال علی نو پیارے سائن امام جنگل جارن تو میشم نالے امام فرمائے میشم جیا کا یہ درخت ڈٹھائی کھجور دا درخت آئی مولا ڈٹھائی امام میشم اسے دنال تینو سولی تلٹکایا ویسی اسے دنال تینو سولی تلٹکایا ویسی پیرا تھا تلاک دا مولا میرا جرم غلطی قصور کیا ہو سی جو میں نو سولی تلٹکایا ویسی امام فرمائے میشم تیرا جرم میری ویلا بڑے ذاکر گھر مجموع مہربانی کرو یا توڑا تیرا جرم میری ولا میری محبت حق علی علی کرنا اے تیرا جرم ہو سی تینو سولی تلٹکایا ویسی
پیرا تھا طلاق کدا مولا اے زندگی ہووے یا او زندگی ہووے مولا تیرے حسنین دی عزت دی قسمے میں سمسولی تیاک سی علی حق کے علی حق کے حضرت مسلم تمار سرکار دے کول آئے قدمہ تھا تکیا نیاد ہتھ بن کے حضرت مسلم تمار نے سرکار نال مہربانو وطن دے سرداروں ایک اچھی گال کیتی ہے جی تواڈا حکم ہوئے تا میں جناب جھکی جی سنا چھوڑا ایک سلوات سارے پڑھو مہربان اچھی آواز نال مسما دے ہر سال علی علی کرنا ہمیں حیدری ہر سال علی علی کرنا ہمیں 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 گل چنگی ہوے تے بندے سر نہیں ہلاندے اللہ تعالی بھلا کرے تواڈے بیڑے وسط رہن ہمیں ہر سال علی علی کرنا ہمیں ہر ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہر سال علی علی کرنا ہمیں ہر سال علی علی کرنا ہمیں ہر سال علی علی کرنا ہمیں بھاوے جیڈا اوکھا دور ہووے بھاوے جیڈا اوکھا دور ہووے نہیں اوکھے دور تو ڈرنا ہمیں اللہ بھلا کرے بسم اللہ ثواب ہوے خوشی پہاڑ نو او بندہ دادی کائنات دے وارث نہ ذکرے بندہ سونا کر کے پڑھے تے اگلا سونا کر کے سنے امام حسین وسط رکھے مالک خورشید پہاڑ تے درجات بلند کرے مہربانو گزر گئے زمانے گزر گئے رتی ہن میں سم آزاد نہیں پابندے گل توک ہاتھ چھت کڑیاں پیروں میں بیڑیاں چاچا جی ظالم حاکم دی پیشی ظالم حاکم کمینہ آدمی سام اہلی علی کرنا چھوڑ دے جدا خواہ اہلی علی کرنا چھوڑ دے میسا مسکرا کدا کمینہ تیری کیا صلاح ہے میں قرآن پڑھنا بند کر چھوڑا مہربانی کرنے اللہ بھلا کرے کیسا مسلمان ہے تلاوت رکے نا آدمی سام تو نہیں جاندا میں بادشاہ پولیس میری فوج میری میسم تو میری رعایا شمار ہونا زمانے دی چال ویک زمانے دی چال ویک اور زمانے نو سمجھ اس دنیا تے کے ہوندا تے کے ہو سکدا ہے مہربانو امید نے یقین ہے میری حوصلہ دائی فرمائے سے سترہ زمین تے نوائن سن جد آخر زمانے دی چال ویک میں حاکمہ میں بادشاہ جو چاہاں میں او کر گنسا اہلی علی کرنا چھوڑ دے جو چاہاں او کر گنسا ہن میں سم پریشانی ہویا مسکرا کے دو قدم اگے ود کے ظالم حاکم دے پاسے دے کے آدا ہے بھاویں میرا گھر لوٹی والے بھاویں میرے ساموک والے حیدری اللہ بھلا کرے زندگی بات سنا بھائی بھاویں میرا گھر لوٹ والے بھاویں میرے ساموک والے بھاویں میرا گھر لوٹ والے بھاویں میرے ساموک والے بلدی اگ وچ ساڑ کے میں کوں بے شک میری خاک اڑا لے بلدی اگ وچ ساڑ کے میں کوں بے شک میری خاک اڑا لے بھاویں خون دے دریا اللہ بھلا کرے اتنے بول پوتا میری حیثیت تو کافی ہے امام زمانہ تو مستہ رکھے میں وطن دے سرداروں گل سن کے چاچا جی نا سپاہی نو آدھا ہے میسم نو سولی تے لڑکا دے جنا سپاہی لے کے ٹورے دعا دے ہاتھ تا چاویا جے ہاتھ کھلے ہو میں ناتا میاں امجد جی
ہاتھ تپا باندھ ہے اسمان دے پاس دے کہ دا اللہ تیرا حمد ہے اج میرے امام دا فرمان پورا ہویا ہے اللہ بھلا کر زندگی ہوگی سولت لڑکایا نے ہن کمینہ خود نڑے آیا میں سر چاہ کے دا میسام سولت کیویں پہ نبھ دی آئی جی دکھا سولت کیویں پہ نبھ دی آئی علی دا دیوانہ سر چاہ کے دا کمینہ سولی نہیں محبت علی دا معراج ہے بولیں یار مہربانی کر یار اللہ واسطہ رکھے حیدری سولی نہیں محبت علی دا معراج ہے ہن بھلا ایک گل سن کے اس برداشت ہوندی آئی برداشت نہیں کر سکیا حسد دی عاد ودھ گئی آدمی سمجھے ہاتھ پیر کٹو جدہ می سمجھے ہاتھ پیر کٹے گئے پھر لوگوں پاس آکھے یا ایوہ الناس لوگوں میرے قریب آؤ لوگ قریب آندے می سمجھا آکھو علی حق کے بول جا حسین دناتے آکھو علی حق کے شاہ جی لوگ آکھن علی حق کے علی حق کے تو سن آکھ سو میں آکھ سن علی حق کے اللہ بھلا کرے علی حق کے ای گل سن کے ایک سپاہی دسیا ہے لوگوں سر کے آکھو علی حق کے لوگ ادن علی حق کے ظالم حاکم آدھا ہے ایک شد نہ دو شد ایک آپ علی علی کردہ ہے وقت لوگوں تو علی علی کردہ ہے چلو ٹھیک ہے ہون ظالم حاکم آدھا ہے ہون وان کے نا می سمدی زبان کر چھوڑو می سمدی زبان کر چھوڑو جدہ زبان کٹی گئی ہون پچھے سونڈا ساو می سمدی کیویں پہ گزر دی پئی ہے جدہ خیمی سمدی کیویں گزر دی پئی ہے وقت اندازہ کے سمجھ کے نیازہ مولا بے غوری نہیں کرنی سترہ تے پوری توجہ جدہ خیمی گزر دی پئی ہے کیویں گزر دی پئی ہے ایک سپائی اگے وات کے ظالم دے پاس رہے کہ تنو کیا سناویے اپنا کوئی آزاد جو کٹین دے ول ول نام علی دا چین دے حیدرے بہت پر سنا بھائی اپنا کوئی آزاد جو کٹین دے ول ول نامی علی دا چین دے اپنا کوئی آزاد جو کٹین دے ول ول نامی علی دا چین دے خون زبان دا خاطے آن دے ہون دا خون علی چالی کھین دے اپنا کوئی آزاد جو کٹین دے ول ول نامی علی دا چین دے اپنا کوئی آزاد جو کٹین دے ول ول نامی علی دا چین دے خون زبان دا خواب کے آن دے ہون دا خون علی چالی کھین دے خون زبان دا خواب کے آن دے اللہ بھلا کرے لیکن جتنا زور میں لا رہے ہیں انصاف نہیں لیکن پھر بھی اسد ادیب پیدا کرنی ہے لنگر بعد شاید جڑا ملنا سارے نصیب چھے بول سے تائیں اسد ادیب پیدا کرنی ہے میں عربانوں امام لا جاری آئی ایک سی پائی اگے بدھیا او سا کہا میں می سمدھا کسنے آلی بدھا می سمدھا ایک سنے ہا میسیج اے انج پریشان ہو جو میں کچھ بیرا پریشان ہو گئے او سکڑا صاحب میسم کے آخرا چاند ہے ایڈے مشکل وقت زبان کٹائی بیٹھے سولی تے چاڑتے بھی وات بھی تو کوئی میسیج ہے جنہا خواہ وات بھی کوئی اس نا میسیج پیغام سپائی رہا ہاں سپائی اگے وات کے میسم نا پیغام پیا دیندہ ہے من یا نا من ہے کیوں بے لہایا سی میرا مولا تخت تے باسی اللہ زندگی کرے توڑے ویڑے وسا سنا بھائے من یا نا من ہی کیوں بے لہایا سی میرا مولا تخت تے باسی من یا نا من ہی کیوں بے لہایا سی میرا مولا تخت تے باسی دشمن سین دے کبرا چکڑ کے
پاس دشمن سین دے قبروں چکن کے ہاتھ نال چڑے سی پاس میں بھی شادی فوج ہو سا میں بھی شادی فوج ہو سا ملوانے پھڑنا میں اندے گھر بچے علی علی کرنا میں اللہ بھلا کرے اے ذاکر انہی آدھن جو بڑھ جھلے بندے چپ دے بادشاہ ہیں نہیں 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 اسے ہر پس پڑھنے سن پتہ ہوندے بڑے ذاکر گار لوگو ذاکر گرم جمع وطن دے سرداروں لیکن جلے مولا آمنا ہے اس لئے نواز شریف جب پی پی دے لاتا چلنا نہیں وارث دا چلنا ہے چلنا بھی ہو لو میرا بانو اپنے امام دا قانون چلنا ہے وارث امام دا مانن دا قانون کیڑا نافذ ہونا صاحب ہے گھر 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 تے علم لاوے سی وڈے وڈے برج ڈھائے سی جڑے امام دا مانن دی ریایا بیٹھو سارے تائید کرنے بولنا صاحب ہے گھر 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 تے علم لاوے سی وڈے وڈے برج ڈھائے سی گھر گھر تے علم لاوے سی وڈے وڈے برج ڈھائے سی ول میرا مولا کربل آسی مقتل دے وچ جھڑ جھڑ پوسے ول میرا مولا کربل آسی مقتل دے وچ جھڑ جھڑ پوسے ایتھے اکبر کو سنگ لگی آئی ایتھے اکبر کو سنگ لگی آئی بھلنا نہیں ہوں گا جھڑنا میں وال وال کے ماتم کرنا میں اللہ بھلا کرے اللہ بھلا کرے تیرے رومن دس باپ پیدا کرنا میرا کام ہے پینا تیرا اپنا کام ہے اکھ جانے تے شام دی ملکہ جانے رنگ میری ہوا سائن لیسی جیڑی بیرام دی لاشاں تو انہیں گزریے جی میں لگ دے کچھ نو سے عزت والے لوگ بڑے دردان لوگ وطن والے ہوں ممبر دی قسم مومن حق بننے باہر جگو ہائے مولا اساں رونے آئے پانی تو ساروں دے خون امام فرمایا مومن تو جاننا میں امام ہاں ہاں مولا تو سا حجت خدا ہو امام فرمایا مومن میں زمانہ آگے بھی کر سکنا زمانہ پچھے بھی کر سکنا میں حجت خدا ہاں میں امام ہاں میرے امام فرمایا مومن میں زمانے میں پچھے دھکے لیا زمین انہوں نے رواز کیتا ہے امام فرمایا ہے مومن میں اکھان دے نال کربلا دا منظر ڈٹھا ہے جیڑا رومن آئے مدر لکھے حسین ناتے جیڑا خواہ میں اکھان دے نال منظر ڈٹھا ہے میرے امام مومن انہوں نے اللہ کی ٹرنا شروع کیتا ٹر دیا ہے بیان کر دیا ہے چاند کلم ٹرے امام میں نمانا روندہ روندہ مٹی تے بہ گیا مومن حق بننے مولا ہون کیوں رون دیو تے خون پہ رون دیو تے رون دے کیوں وارث رو کے مومن دے پاس دیکھ دا کیا سنا جی میں پتر دی لاش تے آیا ڈاڈا لوکھا بچڑا چایا جی میں پتر دی لاش تے آیا ڈاڈا لوکھا بچڑا چایا پتر جوان نہیں باپ ضعیفائی حق لا ماریا کہنا چاوایا پتر جوان نہیں اللہ بھلا کری سینڈا دیو بھی میں ہر بانوں بس کافی پڑ گیا ممبر دی قسم ہے تیرے روح مرا سری پڑتا وطن آلیوں جدہ کوئی ذاکر عالم شہزادہ علی اکبر دی شہادت شروع کرے نا تے رومن والا نہ روے آسے پاس دیکھے رومن والا نہ روے بیرادہ موڈھا لاکے دی اٹھی جلیے انہوں کیڑا پتا میں کیڑا اوکھا پلیں دی رہی تیرے جوانہ زندگی ہو بس میں ارمانو شہزادہ علی اکبر دے لہانت نا ممبر دی قسمی بی بی پتھر دا ماتم کیتا ہے کتب اٹھا ورکدانی کا بی بی پتھر دا ماتم کیتا ہے جدا لیلہ ماتم کیتا پتھر دا امام پتھر لویا فرما ویڈا کھا لیلہ صبر کرو وطرباب کیتا ہے امام اکھا صبر کرو جدا حصے دی بھین میری سین کبرا ماتم کیتا ہے جیڑی کربلا چاہی امام قریب ہے
فرمایا بیٹا صبر کرو صبر کرو جس وائن تم جلسہ مکوین دیا نہیں ممبر دی قسم ہے میری سین رو کے پیو دے پاس آکھ کرا صاحب ہے رو رو آکھے سید زادی وا قسمت تقدیر خدا دے رو رو سنے حسن تے سید زادی وا قسمت تقدیر خدا دے ویکھنا ہائی میں وی دسرا ویکھنی پئی میں کولاش بھیرا دے ویکھنا ہائی میں وی دسرا ویکھنی پئی میں کولاش بھیرا دے پتھرا نال کرے سا ماتم پتھرا نال کرے سا ماتم ہن جی کے کیا کرنا میں نہیں زندگی دا دم بھرنا میں Oh.